هي گولڙو، هي ٽي، هي ٻيو گولڙو، وري ٽيون گولڙو، 8، 6، 5، 9، هي آخري گولڙو. هيلو، واهي ڏني جو نمبر آ. معاف ڪجو، معاف ڪجو، فون ڪرڻ جي مھرباني، پر منھنجي خيال ۾ ته ھي رانگ معنيٰ غلط نمبر لڳي ويو. Sorry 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 sorry. وڄائي ڇڏيو. جنھن مھل ڪا فون ملائي ته مائيء جو نمبر لڳي ٿو وڃي. مرد الائي مري ويا الائي ڇا، يا مردن ماين کي فونون ڏئي ڇڏيون نه خبر ئي ڪانه ٿي. وڏي ماين جي آبادي آ بابا. هڪ گهر ۾ جيڪڏهن 10 ڀاتي آهن، 7 ته مايون آهن، باقي 3 مرد، اهي به گهر کان ٻاهر. ماين جو راڄ آ بابا، عورت راڄ آ. مايون اهي آيون ڪٿون؟ هڪڙي مائي هاڻي آمريڪا مان به آئي، انهيء کي به سرڪار واپس موڪلي ڇڏيو. وڌن ڪيئن ٿيون مايون؟ مون کي ته هڪڙي مائي به ڪانه ٿي ملي، مايون سڳور. بابا السلام عليڪم وڏي روئي آ. بابا هاڻي ڳالهه اها ته مان اٿڻ جي تڪليف ڪونه ٿو ڪيان، توهان مهرباني ڪري ويهڻ جي تڪليف ڪيو، ويهو. چوي ٿو ويهان ٿو. خيال ڪجانء. جي حڪم. ڇا حال آ حاجي لڪڻ خان؟ ڀلا مون غريب ڏي ڪيئن پنڌ پيا آهيو؟ اهو پنهنجو مبارڪون ڏيڻ آيس توکي. سمجهي نه سمجهي؟ ڇا سمجهي؟ سمجهيم بابا سمجهيم. خير مبارڪون. بس رڳو دعا ڪيو ته هي ٻنيون غير آباد ڪيان، منهنجو مطلب آ ته آباد ڪيان. پر زمينون آباد ڪري سگهان مطلب؟ بابا زمين مقاطعي تي وتي اٿم، انهي جون مبارڪون ڏيڻ آيون ئي نه. اها ڳالهه ته پراڻي ٿي وئي ته تو ابتي سبتي کان مقاطعي زمين وتي آ. بابا ته پوء وري نئين ڪهڙي ڳالهه ٿي آ جو مون کي مبارڪون ڏيڻ آيو آهين؟ اصل ۾ ڳالهه اها آهي ته تو جيڪو ڪيس کٽيو آ نه ڌيء وارو، ان جون مبارڪون ڏيڻ آيو آ. سمجهي نه سمجهي؟ ڇا سمجهي؟ لک لک مبارڪون، ڪروڙين مبارڪون. بس بابا، اهو نياڻيء جو به ضد هو ته مان بابا سڳوري وٽ رهان. ان ڇوريء سين منهنجو پاسو ڪيو، باقي سين مواڙي رن ڪيس سين کٽيو ويٺي. بابا، مون کان چانهه پڇڻ جي ته ڳالهه وسري وئي. نڀاڳو واچوڙو هتي هجي ها ته توهان کي هي چانهه ٽڪڙي ضرور پياريان ها بابا. بابا، حاجي لکڻ اسان چانهه نه ٿا پيئون. تون روڪ ڏئي ڇڏ. خير آ خير آ، چانهه چوڪي جي ضرورت ناهي، بس اسان چيو ته لڪڻ سان ملون، ڪچهري ڪيونس. سمجهي نه سمجهي؟ ڇا سمجهي؟ مهرباني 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 مهرباني. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.